پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے لوک آزادی دا مطالبہ کرݨے دی وجہ تھیں بھارتی عتاب دا نشانہ بݨ رہے ہن۔ بھارت دی موجودہ مودی حکومت کشمیریاں کوں انہاں دی شناخت اور ثقافت تھیں وی محروم کر رہی ہے۔ آر ایس ایس آلی بھارتی بی جے پی حکومت مقبوضہ جموں کشمیر دے مسلماناں کوں اقلیت وچ تبدیل کرݨے دے اتے بضد ہے۔ 5 اگست 2019 دا غیر قانونی اقدام کشمیریاں دے مسلم تشخص اور ثقافت دے اتے سب تھیں بڑا حملہ ہاسا۔ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 تھیں بعد 45 لکھ غیر ریاستی اور غیر مسلم باشندیاں کوں بساݨے دے ڈومیسائل ݙتے ڳئے ہن۔ بھارت کشمیریاں تھیں روزگار کھس کے غیر ریاستی باشنداں کوں ݙے رہیا ہے۔ کشمیریاں کوں نوکریاں تھیں برطرف کیتا جا رہیا ہے اور انہاں دی جائیداداں ضبط کیتیاں جا رہیاں ہن، تاں جے انہاں کوں اپݨے وطن وچ بے اختیار کیتا ڄلے اور پائی پائی دا محتاج رکھیا ڄلے۔ بھارت کشمیر کوں مکمل طور دے اتے بھارت وچ ضم کرݨے دے منصوبے دے اتے عمل پیرا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ اسلام تھیں پہلاں دی ہندو تہذیب اور کلچر کوں دوبارہ لوکاں دے اتے مسلط کرݨے دی کوشش کیتی جا رہی ہے۔ بھارت دی انتہا پسند حکومت اے سارا کجھ اس واسطے کر رہی ہے کہ کشمیریاں دی تحریک آزادی کشمیر کوں ختم کیتا ڄلے۔ بھارت دے ہر ایک ہتھکنڈے کوں ناکام بݨاݨے دے واسطے کشمیری پرعزم ہن۔ لہذا بین الاقوامی برادری کوں مقبوضہ جموں کشمیر وچ بھارت دے ناپاک منصوبیاں دے بارے وچ بھارتی حکومت کوں نوٹس گھننا چاہیے۔